1950 ءَ بنگیج کتگ۔ و بلوچی زبان ءِ، بلوچی سرچمگ ہمے جہدانی برورد انت۔ چہ سرچمگی نیمگ ءَ سید ءِ نبشتہ رہبند ءِ بارہ ءَ سر ءُ سوج منگ بیتگ انت۔ پدا 1955 ءَ ہمے باز گپ بیتگ، بازیں چیز بیتگ، بلے سید ءِ ہمے ہمزہ زبر، ہمزہ زیر و ہمزہ ای منگ بیتگ انت۔ چہ مگسی ہاؤس ءَ، 1955 ءَ مگسی ہاؤس ءَ، مگسی ہاؤس کراچی ءَ بلوچی کانفرنس ءَ سالے کپی ءَ رند سید ہاشمی ءَ بحرین ءِ نادراہجاہ ءِ دوستیں تحت ءِ سرا نشتگ و بلوچی سیاہگ ءِ راست نبیسگ نبشتگ و بلوچی ءَ دلجمیں راہے پرینتگ۔